المدرسین حضرت والا مرتبت عالی صفات کثیر الاوصاف ہمہ جہت شخصیت حضرت قبلہ پیر سید ڈاکٹر مفتی صداقت علی شاہ صاحب بخاری زیدہ مجدہ آپ تشریف فرما ہوتے ہیں اور ہم سے ہم کلام ہوتے ہیں ہاتھ اٹھا کر تاجدار ختم نبوت الحمد لله رب العالمين والصلاة والسلام على أول الأنبياء وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين المطهرين وأصحابه الراشدين الهادين المهتدين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا